السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ اسحاقیں اتکئے بادام آپا کتگنتی دوشی۔ کپودرانی ریس شروع بیگی نی نا، نی بادام وارینی تے تیار کنتے کہ ریس ءَ بکٹاں۔ دوشی آپا کتگنتی، نی پاچگ نی پوستاں چلکائیں دیر کنگ نی۔ مئے پولیو کیمپین اسٹارٹ ایں، فجر آتکگ وتی کپودرانی تیاری کنگے۔ ساری کپودراں وارینی۔ بادام دگہ برچے۔ گڑا درکائیں رہیں پدا وتی پولیو کیمپین ءَ۔ شانی پاٹو کنگی۔ پدا چوپیتے جوگنے ایرنی۔ بادام پاٹو کتنتی نی چوپگنی۔ اسحاق ابھی واک کا۔ کپودر بال داتگنتی۔ یعنی شا پریکٹس کنائینگے کہ شرط ءَ بکٹاں۔ شمی شرط چکا تاریخ ءَ اسحاق؟ 26۔ 26 مئی ءَ؟ ہاں۔ بادام دگہ چے مان کنے؟ بادام کپڑے مان کنے۔ ہاں؟ نام گرگی نہیں نے۔ تو تی فارمولہ کسا نہ گوشے۔ ارے۔ اسحاق چو مئیگا فجرا پاد کئے رو گوکان دوشی۔ گوکانی دوشی گڑا کئے وتی کپودراں سر پٹیں۔ کپودراں وارینی تیار کن، گڑا ورا وت تیار بی رہیں پولیو ءَ۔ مرچی مئے کرا ریمدان ءَ چہ مہمانے اتکا، ماہینے براتیں۔ تی نام کئے؟ دست ءَ جالا کا؟ نام وتی کو بگو، تی نام کئے؟ شہداد نام کئے نی؟ پیر محمد ایں، پیر محمد اتکا مئے لوگا۔ اشے پیر محمد ادا اوشتاتا بیا۔ شہداد تو نام نزانگی اے، پیر محمد۔ پیر محمد ایں، بیا پیر محمد انگو لوگا۔ ماہین تی برات اتکا مئے لوگا، تو یک شمنی ویڈیو چارے۔ اتکگاں گوک چارگا، گوک چرگیں یل داتگے باغ توکا۔ شما گوکا چاراں۔ پیر محمد چاریا آئیں۔ ادا نئے تئی جنگا نئے۔ جنگ نہ کن۔ آئیں چا شہداد ترا گوانکی، برو شہداد کرا۔ ما وتی کمپین ءِ روگ ءِ تیاری ءَ کنگی۔ ویکسین کیریئر ءَ، ویکسین ءَ چیاں زیری، آئس پیک ءَ مان کنی۔ آپ ءِ بوتل مرچی آپ زیریں گرمیں کمپین ءَ۔ برپیں آپ مان کنی جنے۔ سجین تیار کنی، آپاں زیریں درکائیں۔ دیر بیت مرچی مارا درائگ درائگ سر گرگا۔ مان کنی آئس پیکا۔ ہاں، منی چیئے بھی مان کن۔ ویکسین کیریئر۔ منی جیل پیک ہے نا۔ یہ ورکرانی کا۔ Vaccine carrier. اے منی ویکسین کیریئر ایں۔ منی دستے کہ آیانی مزنیں ڈبہ ایں، بڈا کنت نا، بڈے ویکسین زیراں من کلی یکے زیراں۔ افروزاں اتکا تی بیگاں گوں۔ ما درائگ روگی نی۔ چلو۔ ایشی ءَ گرم کن، چتری ءَ داتا پولیو والا یا۔ ما اتکے پارک ءَ رستگے بیرے۔ اے جاگہ ءَ ما نندی سجی کایاں ہمدا جمع بیاں، انگا کس نے۔ بیرے ءِ کار دیر ءَ شروع بی۔ تو واب آماد 11 بجہ، 12 بجہ نی پاد کایاں۔ اڑے دے کار شروع بیگ ٹیم 10 بجے۔ انگا باز ورکر نیتکا، کلی من دگہ یک ٹیمے اتکا۔ ما سجین چہ ساری اتکگی۔ نوکی کایاں۔ بحریہ ءِ ٹیمانی ڈپلائمنٹ 10 بجے۔ 10 بجہ سجین ڈپلائے بیاں۔ نہ کہ 2 بج تک شنی کار الی پدا ریوزٹ ءَ رواں۔ اے چک گرم ءَ جتا اتکہ جانا شودگا ادا۔ پارک والے فوارہ چالو بیتا۔ آپا دئیگیں۔ اے چک اتکگاں ادا، ایشی ءَ جانا شودگا۔ قومی ترانے وانی۔ سجیں اتکگاں جمع بیتگاں نی میٹنگ بی۔ لائن کنگی ہمشی مارا۔ ورکراں زرتا ویکسین روگاں فیلڈ ءَ۔ ما اتکگاں ادا ٹیم ءَ وزٹ کنگا۔ ٹیم گاریں، برے کجام لوگے، نیٹورک نی، نمبر کارا نہ نی۔ نشتگیں ہمشانی انتظار ءَ۔ علی بلاک ایں۔ علی بلاک ءَ منی سئے ٹیم کاریں۔ دو P27 ءَ، پنچ ٹیم ءَ منی ٹوٹل، سئے داں علی بلاک ایں۔ دو P27 ءَ۔